ڪمال خان جيڪڏهن تو ائين ڪيو نه ته مان توکي پڳ ٻڌرائيندس. هن وقت اوٺو مست اٺ بڻجي چڪو آ ۽ جيترو جلد ٿي سگهي ته انهي مست اٺ جي نڪ ۾ ناڪيلي ۽ ٽنگن ۾ ڏانوڻ وجهجي. نه ته اها خبر ئي ناهي ته اڃا ڪيترن غريبن جا لوڙها لتاڙيندو. ادا سائين ان مست اٺ کي تمام جلد توهان جي سامهون گوڏن ڀر مان جهڪائيندس. مان. ڪمال خان! پر منهنجي ڳالهه هڪ ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪو به قدم کڻين نه. هوش ۽ حواس ۾ رهي پوء کڻجانء. ڇو ته توهان اڃا ٻار آهيو. اوٺي جي مڪارين کان چڱي طرح واقف ناهيو. اوٺو ان سانڊري مثل آ، جيڪو وقت ۽ حالات ڏسي پنهنجا رنگ مٽائي ڇڏيندو آ.